جهڙيون زالون تهڙا مڙس. جنهن پيدا ڪيو آهي مون کي ان رب جو قسم آ. حسن تنهنجو يار ڏٺم دنيا ختم آ. دنيا ختم آ. ڇا ته حاجي لڪڙ تو حسن ڪڍيو آ. ڀائيو اڄڪلهه پريشان ٿي ويو تي حاجي لڪڙ سهڻو ڪيئن ٿيندو ٿو وڃي، نکرندو ڪيئن ٿو وڃي. اهو سڄو هار سينگار جو ڪمال آ. هڪڙو ئي تنهنجو سر آ. گند ٿو پيو پنڌ ٿو پيو ڪرائي. نه ته تنهنجي ڳوٺ سهڻا رکيو ڀلا ٻيو ڇاهي. وڙي پائوڊر پاڪستاني تنهنجي ڌوڙ. هاڻي عطر جو وارو. عطر عربستاني نئون مليو آ گفٽ مليو آ گفٽ. هينئر تسبيح ڪيڏانهن آئي؟ تسبيح ته منهنجي وڏن به ڪانه پڙهي، تنهنجو ڪهڙو ڪم؟ هاء هاء، هي جڏهن عطر عنبير هڻي، تڏهن محبوب سان ملندس. بک بکن ۾ پوندا. محبوب صفائي پاڻي وانگر آٿرجي پوندا. چوندي حاجي لڪڻ اهڙو حسن تو ڪٿان آندو آ. واهه حاجي لڪڻ تنهنجو نچ ڪهڙو. ڀلا ٻڌ ته. ماڻهو آهين يا لاش؟ جو عطر جي هڻوڙا ڪئي اٿئي، اهو هارين ٿو يا هڻين ٿو؟ ويڙي حاجي لڪڻ معنيٰ هڻ ۽ کڻ. هڪڙي شڪل سٺي ڪانه اٿئي، جو قدرتي ڪارو منهن ٿيل اٿئي. هڪڙي شڪل سٺي نه اٿئي ته ماڻهو ڳالهه ته سٺي ڪري نه. اڙي مان چوان ٿو مڙ، مان چوان ٿو مڙ، مڙڙي مڙ. ڪارو ۽ مڙي، اهو توکي کوڙو لڳي ٿو؟ اڙي نه مڙندي ته موچڙا کائيندين، موچڙا کائيندين. ها سيٺ، ٻيو توکان پڄندو به ڇا؟ ڀلا ڏي ته خبر، اهي هار سينگار ڪري تيل ڦليل هڻي ڪاڏي ٿو وڃين؟ هي هي، ڳالهه ڪري ڳاري وڌي، ڪارا ڳاري وڌي. خبر اٿئي ڪاڏي ٿو وڃان؟ درشن جي دوا کائڻ ٿو وڃان. قرب جا ڪيپسول کائڻ ٿو وڃان. محبت جي ماکي چٽڻ ٿو وڃان. ڪاري کي سڀ خبر اهي، سڀ خبر اهي ته تون ڪاڏي ٿو وڃين. ها سائين ڀلا تون ٻڌاء ته ڪاڏي ٿو ڌوڙ پائڻ وڃان؟ تون واچوڙي واري زال حوا جي دم ديدار جي لاء پيو وڃين. اڙي خدا جيڪڏهن توکي مون جهڙو حسين ٺاهي ها نه ته پوء پڇائين ها ته هڪڙي جڳهه تي ڪيئن ويهبو آ. اڙي ڪاري ڳڙ مان ٺهيل مجسما، جيڪڏهن هي حاجي لڪڙ هڻ ۽ کڻ ڳوٺ جي گهٽين مان صرف ٻه ڏينهن گهمڻ ڦرڻ ڇڏي ڏي نه ته اها ايمڙا، اها حاجن، اها رحمت، اها زحمت، اها ست ڀرائي، اها ٻن پاڙن واري ٿڪاء ڪري اچي نه حاجي لڪڙ جي جهوليء ۾ پونديون ۽ اچي پڇنديون. پڇن ها، پڇن ها ته اسان وارو ڀاء مري ته ڪونه ويو آ. هڪڙو شڪل ڪي جو قدرتي ڪارو منهن ٿيل اٿئي. جي شڪل سٺي نه ٿئي ته ماڻهو ڳالهه ته ماڻهو ڀلي ڪري نه. نه سيٺ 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 مالڪ سان ٿو اي چرچا ڀوڳ ڪري حاجي لڪڙ سان نه نه حاجي لڪڙ نه سيٺ نه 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 جا پٽ نه مالڪ سان بابا نه بابا. ڀاء شادي جو. اڙي ڪهڙو کان خدا جي گار پوندئي، هي ٻڌو هي ڪهڙو منهن ڪري ڇڏ، ڪهڙي حالت مون سان ڪري ڇڏي، اڙي ڪو ڪار سپارو ئي نڀاڳا، هليا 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 هيٺو مٿو اچ منهنجي صفائي ڪر، منهنجي ههڙي حالت ڇو ٿئي ها. ماڻهو ميندي هٿن ۽ پيرن کي هڻندا آهن، تون پهريون ماڻهو آهين جنهن منهن کي ميندي هنئي آهي. اي نڀاڳا وقت ناهي هينئر ڳالهين جو، او مون کي سروس اسٽيشن تي وٺي هلو، اٿو. هل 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 ته تنهنجو اهو ٻوٿاڙو ڌوئان هلي، اٿ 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 اٿ. هل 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 هل. اي ڪارا جلدي ڪر ڪٿي ڇيڻن جا ڪيڙا ڪنن ۾ نه پئجي وڃن، همت ڪر جلدي ڪر. ۽ اهو ته ٻڌاء ته مان ڌوئڻ ڪٿان کان شروع ڪيان ته ڪپڙا نه تنهنجا آلا ٿي وڃن. بيهه بيهه مان تنهنجي ٻوٿ جو ڪو پنچر ڏسان ته ٿي ته نه پيو آهي. هي سڄو هي ٽيوب کليو پيو آهي. ڪاري سان اچائڻ جو نتيجو ڏٺئي؟ اچائي اچائي ڪاري سان. مونکي ڪاري نانگ کاڌو. هن ڪري اهو ٻوٿاڙ اورتي ته ڪر، مار پوئي. هڪڙو هي تنهنجو سر آ، ڪارو منهن ڪڌو ڪرائين، نه ته تنهنجي ڳوٺ سهڻا رکيو ڀلا ٻيو ڇا آهي. هيڏي ٿي اٿئي سيٺ پر اڃا مڙين ئي ڪو نه ٿو. ها؟ اچائي اچائي ڪاري سان ته خبر پوئي اچائي. اڙي چريا! عشق وارا ائين ئي تباهه ٿيندا رهندا آهن، ائين ئي برباد ٿيندا رهندا آهن. هاڻي اچ، اچ، هلي ها، هلي ها، اوڪي ها، اوڪي، اوڪي، اچ، اچ. اوڪي، ڏٺو ته ڪونه. اڙي بابا وري ٻيهر تيار ٿي وڃجانء، تون هيڏي آ.